ئىككىنچى قېتىملىق ئۇيغۇر سوتىنىڭ ئالاھىدىلىكى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشەببۇسى ۋە تىرىشچانلىقى بىلەن روياپقا چىققان، خىتاي ھۆكۈمىتىنى ئالاھىدە راھەتسىز قىلغان ۋە ھەر خىل ۋاسىتىلەرنى قوللىنىپ توسقۇنلۇق قىلىشقا ئۇرۇنغان، خەلقىمىز ئارىسىدا ھەر خىل ئىنكاسلارنى قوزغىغان ۋە كۆپ ساندا كىشىلەر ئۇتۇقلۇق بولۇشىنى تۆت كۆزى بىلەن كۈتكەن لوندون مۇستەقىل ئۇيغۇر سوتى مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلاشتى. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، لوندون مۇستەقىل ئۇيغۇر سوتى ئىككى قېتىمغا بۆلۈنۈپ ئېچىلغان بولۇپ، تۇنجى قېتىملىق سوت 2021-يىلى 4-ئىيۇندىن 7-ئىيۇنغىچە 4 كۈن داۋاملاشقان بولسا، ئىككىنچى قېتىملىق سوت 10-سېنتەبىردىن 13-سېنتەبىرگىچە 4 كۈن داۋام قىلغان. ھەر ئىككى قېتىملىق سوتنىڭ ئۆزگىچە ئالاھىدىلىكى بار بولۇپ، ئىككىنچى قېتىملىق سوتنى تېخىمۇ ئالاھىدە ۋە مۇۋەپپەقىيەتلىك بولدى دەپ قاراشقا بولىدۇ. تۇنجى قېتىملىق ئۇيغۇر سوتى ئومۇمىي خەلقنىڭ مۇنداق بىر سوتنىڭ ئۇتۇقلۇق ئېچىلىشىغا بولغان گۇمانىي قاراشلىرى ۋە مۇرەككەپ ھېسسىياتلىرى ئىچىدە مۇۋەپپەقىيەتلىك ئېچىلدى. سوتنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن بىر قىسىم قېرىنداشلار سوتقا گۇۋاھلىق بېرىشنى خالايدىغان قېرىنداشلارنى قېزىپ چىقىش ئۈچۈن ئالاھىدە كۈچ چىقارغان. ئىككىنچى قېتىملىق سوت، سوتتا گۇۋاھلىق بېرىشنى خالايدىغان قېرىنداشلارنىڭ بەس-بەستە ئاۋاز قوشۇشى ۋە كۆپ ساندا قېرىنداشلارنىڭ سوتنىڭ ئەھمىيىتىنى تونۇپ يېتىپ، ئۇنىڭغا ئالاھىدە تەييارلىق قىلىشى بىلەن مۇۋەپپەقىيەتلىك ئېچىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئىككىنچى قېتىملىق سوتقا گۇۋاھلىق بېرىشنى خالايدىغان قېرىنداشلارنىڭ كۆپلۈكى ۋە سوتنىڭ ۋاقىت جەھەتتىكى چەكلىمىسى تۈپەيلىدىن، سوتتا گۇۋاھلىق بېرىش پۇرسىتىگە ئېرىشەلمىگەن بەزى قېرىنداشلار ئارىسىدا كۆڭلى يېرىم بولۇش، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە سوت كوللېگىيىسىدىن رەنجىشتەك ئەھۋاللارمۇ كۆرۈلدى. بۇ نۇقتىدىن ئېيتقاندىمۇ، خەلقىمىزنىڭ بۇ سوتقا قانچىلىك ئەھمىيەت بەرگەنلىكىنى ۋە ئۇنىڭغا قانچىلىك چوڭ ئۈمىدلەرنى باغلىغانلىقىنى كۆرۈۋېلىش مۇمكىن. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، لوندوندىكى ئۇيغۇر سوتى شەخسىي ئاداۋەت سوتى ياكى مەلۇم شەخسلەرنىڭ شىكايىتى سەۋەبىدىن ئېچىلغان سوت بولماستىن، بەلكى خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇر خەلقىگە يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىقى سەۋەبىدىن خىتاي ھاكىمىيىتىنىڭ جىنايى قىلمىشىغا قانۇنىي جەھەتتە ھۆكۈم چىقىرىش مەقسىتىدە ئېچىلغان مۇستەقىل سوت. بۇ سوتتا مۇھىم بولغان نۇقتا، مەلۇم شەخس ۋە ياكى ئۇلارنىڭ ئائىلىسى يولۇققان ئايرىم پاجىئەلەر بولماستىن، بەلكى پۈتۈن مىللەت دۇچ كېلىۋاتقان ئومۇمىي قىرغىنچىلىق. ئەگەر بىز ئىككى قېتىملىق سوتتىكى گۇۋاھلىق بەرگۈچىلەرنىڭ ئورۇنلاشتۇرۇلۇش ئەھۋالىغا قارايدىغان بولساق، تۇنجى قېتىملىق سوتتا ۋەتەندىكى لاگېر ھاياتىنى باشتىن ئۆتكۈزۈپ باققان لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىقلىرى ئاساس قىلىنىپ، ۋەتەندە لاگېر ئىچى ۋە سىرتىدا يۈز بېرىۋاتقان كونكرېت ئەھۋاللار مەركەز قىلىنغان بولسا، ئىككىنچى قېتىملىق سوتتا ۋەتەندىكى ئومۇميۈزلۈك ئەھۋاللار ئۈستىدە ئىزدىنىش، تەتقىقات ئېلىپ بارغان تەتقىقات شەكلىدىكى گۇۋاھلىقلار ئاساس قىلىنغان. تېخىمۇ ئېنىق قىلىپ ئېيتقاندا، سوتنىڭ ئاساسىي مەقسىتى يالغۇز ھەر بىر شەخس ۋە ئۇلارنىڭ ئائىلىسى دۇچ كەلگەن پاجىئەلەر ئۈستىدە ھۆكۈم چىقىرىش بولماستىن، بەلكى بىر قىسىم تىپىك خاراكتېرگە ئىگە بولغان كونكرېت شەخسلەرنىڭ كەچۈرمىشلىرى ئارقىلىق ئۇيغۇرلار دۇچ كەلگەن ئومۇميۈزلۈك ئەھۋالغا نەزەر سېلىش، ئاندىن مۇتەخەسسىس ۋە تەتقىقاتچىلارنىڭ بايانلىرى ئارقىلىق ئۇيغۇرلار يۈزلەنگەن ئومۇميۈزلۈك ئەھۋاللار بىلەن تونۇشۇپ چىقىش ۋە شۇ ئارقىلىق پۈتۈن مىللەت دۇچ كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا توغرا ۋە ئادىل ھۆكۈم چىقىرىشتۇر. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، غەربتىكى سوت سىستېمىسى خىتايدىكى سوت سىستېمىسىدىن پۈتۈنلەي پەرقلىق بولۇپ، غەربتە سوت مۇستەقىل بولىدۇ. ھېچقانداق ھۆكۈمەت، سىياسىي پارتىيە، تەشكىلات ۋە شەخسلەرنىڭ چەكلىمىسى ۋە تەسىرىگە ئۇچرىمايدۇ. لوندون ئۇيغۇر سوتى گەرچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشەببۇسى بىلەن ئېچىلغان سوت بولسىمۇ، بىراق ئۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يوليورۇقى بويىچە مەشغۇلات ئېلىپ بارىدىغان ۋە ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كونتروللۇقى ئاستىدىكى سوت ئەمەس. ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئەدلىيە ئارخىۋى لوندون ئۇيغۇر سوتىنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن ئەڭ كۆپ كۈچ چىقارغان تەشكىلات. ئۇندىن باشقا، ئۇيغۇر ئاكادېمىيىسىدىكى زىيالىيلار ئالدى بىلەن سوتقا سۇنۇلغان ۋىدېئولۇق گۇۋاھلىقلارنى ئۇيغۇرچە تېكىستكە، ئاندىن ئۇلارنى ئۇيغۇرچىدىن ئىنگلىزچىگە تەرجىمە قىلىشقا ئالاھىدە كۈچ چىقارغان. ھەممىمىز كۆرگەندەك، سوتتا گۇۋاھلىق بەرگەنلەر ئۆزى ۋە ئائىلىسى ئۈچۈن گۇۋاھلىق بەرگەن شەخسىي گۇۋاھچىلار بىلەن ئومۇمىي ۋەزىيەت ئۈچۈن گۇۋاھلىق بېرىدىغان تەتقىقاتچىلاردىن، بىۋاسىتە زىيانكەشلىككە ئۇچرىغان ئۇيغۇر، قازاقلار بىلەن ۋەتەندىكى ۋەزىيەتكە شاھىت بولغان، بۇ توغرىسىدا ئىزدەنگەن ۋە تەتقىقات ئېلىپ بارغان ھەر ساھەدىكى مۇتەخەسسىسلەردىن تەشكىل تاپقان. گۇۋاھلىق بەرگۈچىلەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇر ئەدلىيە ئارخىۋىنىڭ تەۋسىيەسى ۋە گۇۋاھلىق بېرىشنى تەلەپ قىلىپ سوتقا بىۋاسىتە يوللىغان ئىلتىماسلارغا ئاساسەن سوت تەرىپىدىن تاللانغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئەدلىيە ئارخىۋى 500دىن ئارتۇق گۇۋاھلىقلار ئىچىدىن بىر قەدەر تەپسىلىي ۋە كونكرېت بولغان گۇۋاھلىقتىن تۇنجى قېتىملىق سوت ئۈچۈن 150 گۇۋاھلىقنى، ئىككىنچى قېتىملىق سوت ئۈچۈن 92 گۇۋاھلىقنى تەۋسىيە شەكلىدە سوتقا يوللىغان. تۇنجى قېتىملىق سوتتا گۇۋاھلىق بەرگەن 30دىن ئارتۇق گۇۋاھچىدىن 15 گۇۋاھچىنى سوت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئەدلىيە ئارخىۋى تەۋسىيە قىلغان شۇ 150 گۇۋاھچى ئىچىدىن تاللىغان. قالغانلىرىنى سوت، سوتقا بىۋاسىتە ئىلتىماس قىلغانلار ئىچىدىن ئۆزلىرى تاللىغان. ئىككىنچى قېتىملىق سوتتا گۇۋاھلىق بەرگەن 30دىن ئارتۇق گۇۋاھچىدىن 10 گۇۋاھچىنى سوت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئەدلىيە ئارخىۋى تەۋسىيە قىلغان شۇ 92 گۇۋاھچى ئىچىدىن تاللىغان. قالغانلىرىنى سوت، سوتقا بىۋاسىتە ئىلتىماس قىلغانلار ئىچىدىن تاللاپ چىققان. ئىككىنچى قېتىملىق سوت ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئەدلىيە ئارخىۋى تەۋسىيە قىلغان ئاشۇ 92 گۇۋاھچىلارنىڭ ئائىلىسىدىن جەمئىي 530 ئادەم لاگېرغا سولانغان بولۇپ، ئائىلىسىدە 10دىن ئارتۇق ئادەم لاگېرغا سولانغان گۇۋاھچىلار 15، ئائىلىسىدە 30دىن ئارتۇق ئادەم تۇتۇلغان گۇۋاھچىلار تۆت. سوتقا تەۋسىيە قىلىنغان گۇۋاھچىلارنىڭ ھەممىسى گەرچە ۋەتەندىكى خەلقىمىز يۈزلەنگەن ئىرقىي قىرغىنچىلىقنىڭ تىپىك ۋەكىللىرى بولسىمۇ، بىراق كۆرۈۋاتقىنىمىزدەك، ئۇلارنىڭ ھەممىسى سوتتا بىۋاسىتە گۇۋاھلىق بېرىشكە تاللانغىنى يوق. ۋاقىت چەكلىمىسى تۈپەيلىدىن بىر قىسمى سوتتا نەق مەيدان گۇۋاھلىق بېرىش ئۈچۈن تاللانغان بولسا، بىر قىسىم گۇۋاھلىقلار سوتچىلارنىڭ كۆزدىن كەچۈرۈشى ئۈچۈن ئىشلىتىلگەن. بۇ سوتنىڭ ۋە ھەممىمىزنىڭ مەقسىتى ھەر بىرىمىزنىڭ شەخسىي مەنپەئەتى ئۈچۈن ئادالەت تەلەپ قىلىش ئەمەس، بەلكى پۈتۈن مىللەت دۇچ كەلگەن ئىرقىي قىرغىنچىلىق سەۋەبىدىن خىتاي ھاكىمىيىتىنى سوتقا تارتىش ۋە ئۇيغۇرلارغا ئادالەت تەلەپ قىلىش. شۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ قىلىشىمىزغا تېگىشلىك بولغىنى سوتتىن ئادىل بىر نەتىجە چىقىشىنى ئۈمىد قىلىش بىلەن بىرگە، بۇندىن كېيىن قانداق قىلىپ داۋانى تېخىمۇ كۈچەيتەلەيمىز دېگەن ئۈستىدە باش قاتۇرۇش بولغىنى تۈزۈك. چۈنكى سوتنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، خەلقىمىز يۈزلەنگەن ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى بىراقلا ھەل بولۇپ كەتمەيدۇ. ۋەتەندىكى خەلقىمىز سوتنىڭ نەتىجىسى بىلەن بىراقلا ئەركىنلىككە چىقىپ كەتمەيدۇ. ئالدىمىزدا قىلىدىغان ئىشلار يەنىلا كۆپ، ماڭىدىغان يول يەنىلا ئۇزۇن.